پیسو بوتل سنگت۔ بوتلاں پیوو تے کھلیا پئے۔ چینل ساݙے کوں نا سبسکرائب، لائک، شیئر کر ݙیسو۔ اے اپݨی دکان ہے بندو بھائی۔ ہلا، ہلا۔ بندو بھائی۔ نہیں، وہ بنگالی زبان میں بولو نا۔ ভালা না রে। ভালো না রে ভাই, ভালো না, ভালো না। یہ بندو بھائی ہے، ان کی دکان ہے۔ ভালা না রে ভাই, ভালা না, ভালা না। کیا ویڈیو کر رہا ہے؟ ہاں، ویڈیو ہے نا، اوپر دیکھ رہا ہے نا۔ سمندر میں ٻوݙ مری تھی، اس نے پکڑ لیا۔ ہاں، ملیر کیا پکا پئے؟ ملیر اڄ مسی ہے، مسی۔ مسی ہے؟ مسی کھائیبو۔ سمک پکی پئی ہے، سمک۔ سمک تے روٹی دی اڄ کل ٻہوں دھمک۔ ٹھیک۔ اے سی مارکیٹ ہے، دکانیں دی ساری۔ ایہو شہر ہے اپݨا۔ ہاں۔ اے وی سیمنٹ ویچݨ ڳیا بھائی جان۔ انہاں دا سیمنٹ لوڈ کر تے ویندے ول ویچݨے۔ جیڑھے آرڈر ہوون، آرڈر پورے کریندے۔ گݙی نہیں پئی رکدی، ہینڈ بریک کائنی۔ گݙی نہیں پئی رکدی۔ سیمنٹ تے کٹاٹے اور برسیم کٹݨ ویندا پیا۔ اچھا، ماشاءاللہ۔ عوام دھاڑ دھاڑ کھتی کھڑی ہے۔ اچھا، سیمنٹ کتنے دا کیس ہے؟ سیمنٹ دا 15 روپے دا کیس ہے تے برسیم 28 روپے دا بنڈل ہے۔ برسیم 28 روپے دا بنڈل ہے۔ شعیر 73 روپے دا ہے، 60 روپے والا ہی ہے۔ اچھا۔ تے مجروح جیڑھا ہے، جیڑھے ٻکریاں دے چھوٹے پھل نہیں ہوندے؟ ہاں۔ او 63 روپے دا۔ ٹھیک ہے۔ اے سی ترائے ٹرالیں سیمنٹ دے، برسیم دے، تے ایندے شعیر جو دے۔ اے ڈرائیور ہے استاد، اے جیڑھا چکر سٹیندے۔ اے بھائی جان ݙیکھدے پئے ہو، بلاک بݨاوݨ والیاں مشیناں۔ تے ٻئی او کھڑی ہے مشین، اے ݙو مشیناں سئیں، اے کم پئے رکیا۔ اے بلاکیں بݨاوݨ والا مسئلہ ہا۔ ٹھیک ہے، ٻاہر دے کم کائنی تھیندے پئے، بلاک بالکل کائنی بݨدے پئے۔ بلاک بݨسن تاں ٻاہر دے کم تھیسن۔ سعودی عرب وچ کم رکیا پئے بلاکیں والا، ٻاہر وی کم کائنا کریسن۔ تے کم ٻاہر تاں ہن وے کائنا، جیڑھا بندہ وی آوسے نا، تنخواہ والے کم تے آوے بس۔ اے سئیں بورڈ دے اتے شاہ فیصل دی، سعودی عرب دا بادشاہ ہے، تصویر لڳی ہوئی ہے، اتے کلمہ شریف ہن۔ دکان ہے، ہک کافی شاپ ہے۔ اے نویں لا ڳن روڈ دے اتے جمپر۔ اے سامݨے گودام بݨیا نہیں دے، برسین وغیرہ۔ اے ݙٹھے وے برسین تے شعیر جو وغیرہ۔ اساں اڄڑے لوک مقدراں دے، ویران نصیب دا حال نہ پچھ۔ توں شاکر آپ سیاݨا ایں، ساݙا چہرہ پڑھ حالات نہ پچھ۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نئیں ویندی۔ توں ݙیوا ٻال کے رکھ چا شاکر، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ میݙی ویڈیو پسند آوے تاں لائک کریسو، چینل میݙا سبسکرائب کر گھنسو۔ اوکے، اللہ حافظ، گڈ بائے۔